सारा जग सुधर जाए किंतु यदि हम नहीं सुधरे तो कुछ नहीं हुआ। क्यों? आइए देखते हैं आज की वाणी में। जय राम जी की। दिनांक 10 दिसंबर स्वामी लीलाशाह वाणी में आपका स्वागत है। आज का विषय है दोष न जांचो। स्वामी लीलाशाह महाराज जी ने कहा है कि सारा जग सुधर जाए किंतु यदि हम नहीं सुधरे तो कुछ नहीं हुआ। अतः सदैव अपना ख्याल रखना चाहिए। सर्वदा प्रातः काल को नींद से उठते समय परिपूर्ण परमात्मा के आगे प्रार्थना करनी चाहिए कि हे दयालु, मुझ पर कृपा करो, जैसे मैं अपने दोष देखूं, दूसरों की बुराइयों पर मेरी दृष्टि न पड़े, सदैव गुण ग्राहक बनूं। कवि स्वामी जी ने कहा है, जिसका तात्पर्य है गुरु के ज्ञान से जिसने अपने भीतर का शीशा शुद्ध किया उसे आत्मदेव का पता पड़ा। भीतर बाहर एक ही देखता है, दूसरा नहीं देखता है। उस पुरुष का कार्य सिद्ध हुआ। जय राम जी की। भगवान का सच्चा प्रेम हम में तब रह सकेगा जब हमारी बुद्धि पवित्र, निर्मल और स्वच्छ होगी। जय राम जी की। तारीख़ 10 ڊسمبر سوامي ليلاشاهه واڻيء ۾ توهان جو سواگت آهي. اڄ جو وشيه آهي عيب نه ڳول. سوامي ليلاشاهه مهاراج جن چون ٿا ته سڄو جڳ سڌري وڃي مگر جي اسين نه سڌرياسين ته ڪي ڪين ٿيو. تنهن ڪري هميشه پنهنجو خيال رکڻ گهرجي. هميشه پراتهه ڪال جو ننڊ مان اٿڻ مهل پريپورڻ پرماتما جي اڳيان آراڌنا ڪرڻ گهرجي ته هي سڳورا سائين! مون تي ڪرپا ڪريو، جيئن آئون پنهنجا عيب ڏسان، ٻين جي مداين تي منهنجي درشٽي نه پوي، هميشه گڻ گراهڪ ٿيان. جئي رام جي ڪي. گهر غم جنهن ڪيو، شيشو شڌ اندر جو، انڀئي آتم ديو جو، تنهن پرلاء پيو، اندر ٻاهر هڪڙو، ڏسي ڪين ٻيو، ڪارج سڌ ٿيو، سوامي تنهن پرش جو. جئي رام جي ڪي. ايشور جو سچو پريم اسان ۾ تيستائين رهندو، جيستائين ٻڌي پوتر نرمل ٿيندي. جئي رام جي ڪي. سڄي دنيا کي آزمايم، پنهنجي ستگر جهڙو نه ڄاتم. او ساري دنيا کي آزمايم، پنهنجي ستگر جهڙو نه ڄاتم. هو جڏهن ستگر سان لو لاٿم، تڏهن سک شانتيء کي پاتم. هو جڏهن ستگر سان لو لاٿم، تڏهن سک شانتيء کي پاتم. هو آء شاهن جو شاهه ستگر ويٺو آ، پاڻ ئي ڀريندو ڀنڊار، ليلا شاهه ويٺو آ. هو آهي شاهن جو شاهه ليلا شاهه ويٺو آ، پاڻ ئي ڀريندو ڀنڊار.